السلام عليكم الخواتات الخوت المشاهدين المشاهدات المهمات، كي دايرين؟ لاباس عليكم؟ مزيانين هانيين؟ نتمنى ان شاء الله لقيتكم في صحه جيده. اليوم الخواتات غادي نقدم معكم صدر الدجاج مع الروز. عندي الروز هنا، راني سلقت الروز. عندي هنايا صدر الدجاج، عندي بصله مربيه شلطتها هكا، حكيتها بالحكاكه رقيقه. عندي هنا الشامبيون، وعندي هنا لا كريم كيد، عندي هنايا السودانيه والشامبيون. الخواتات ما غاديش نخليه هكا، وليداتي ما يبغوش، غادي نفوتها في الميكسور حتى يولي لي نطحنه، ما يبقاش كاع يبان، يولي لي سائل. عندي الملح وعندي الزيت، هذا هما المقادير اللي نسحقهم ديال الروز بصدر الدجاج وبلا كريم كيد. Bonjour tout le monde, j'espère que vous allez bien, que vous portez bien. Aujourd'hui dans notre nouvelle vidéo, nous allons faire avec vous du riz et de la poitrine de poulet. Alors pour commencer, on a des champignons, on a des oignons râpés, on a de la crème entière de Normandie, on a de la poitrine de poulet, on a du sel, de l'huile, du riz. Nous par contre les champignons on va pas les laisser comme ça, on va les passer au mixeur parce que nous on les aime pas. Voilà, c'est parti, on va vous montrer comment il faut faire. مبروك البنات، غادي نشارك معكم. انا بغيت نبدا معكم المراحل من الاول حتى الاخير هكا. Voilà, on commence. Il faut commencer à couper des petits bouts de poitrine de poulet. طريفات هكا، ما رققش، ما غلطش. ديجا راني غاسله مدوزه في الخل والملح، ولا الليم. انا عندي الليم وعندي الخل، مدوزه في الليم ماشي في الخل البنات، انا غير الخل سابقني، والملح مرقده فيه هكا واحد 10 دقائق ولا، وغسلته مزيان ودرك غادي نخدم به. Voilà, on a bien lavé le poulet avant. On a nettoyé, on peut le nettoyer soit avec du citron, soit du vinaigre d'alcool. Nous, on a utilisé du citron. Voilà, il faut couper des petits morceaux, ni trop petits ni trop gros. هذاك السيرو ديال الجنجبيل راه خارج هنايا، راه موجود عند المكازات ديال الشينوا. هذاك واعر للدجاج، ترقديه في الدجاج، ترقدي به الدجاج واعر يا البنات. انا فات لي ورقدت به، كان عندي وما بقى ليا شي درك ما جبتوش. وعارفين بنادم من يخرج شحال من حاجه ضرب فراسو، حاجه يجيبها وحاجه ينساها. وهذا هو الخواتات، غادي نتسامر نقطع هكا صدر ديال الدجاج ونولي معكم ان شاء الله. Et voilà, on va tout bien couper, on se retrouve juste après. À tout de suite. هاني البنات وليت معكم. ها هما الطريفات ديال لي بولي كي درت لهم هكا، يجوا غير طريفات، ما يجوش صغيطوطين، ما يجوش كبار. عندي هنايا هذا هو الشامبينو، ها هو ولا لي بودر هاك، ها هو على حسب الوليدات ما يبغوش، هو يجي هنا بحال الاخرى ديال الشين ويجي واعر. عندي هنا بصله ربيتها. Et voilà, on a du poulet. Les poulets, on les a coupés. Ils ne sont ni trop fins et ni trop gros. Et on a les champignons, nous, on les a fait comme ceci. Mais si vous voulez, et ben, vous les gardez comme ils étaient. Et là, on vient de rajouter dans la poêle, avec le poulet, des oignons. درك درت خواتاتي البصله، غادي نزيد عليها الفلفله الكحله. Et maintenant, on va y rajouter un peu de poivre noir. هاني البنات درت الحبه الكحله كيما نقولوها بالعربيه، لي بزار. ها هي درك غادي نزيد واحد رشه ديال الملح، وندير الزيت ما عبرت، ما درت لا في الكاس لا والو، من اليوترو للمقله الكاسرونه هاك. ودرك البنات غادي نرجعهم هنايا على البوطه باش يتشحروا، ونولي عاد نهضر لكم على الروز. Et voilà, on a rajouté le poivre noir. Et maintenant, on a rajouté un peu de sel et un peu d'huile. Et maintenant, on va les laisser cuire. On se retrouve juste après pour vous montrer comment on va faire avec le riz. À tout de suite. هاني وليت معكم البنات باش نصاوب الروز. عندي هنايا الزبده هي من نوعيه جيده، هذه الماركه، وراه فيها الملح باش تجي. انا تعجبني هذه المالحه في الماكله هكا، بحال الروز، بحال لا بوغي، بحال نبغي نشحر بها البيفتيك، السومو كاع هكا. هي زوينه هذه، ماركه زوينه، ماركه ما فيهاش بحال ديال بحال لي فخي.
Et voilà, on est de retour avec vous pour vous montrer comment on va faire le riz. Donc on a du beurre demi-salé de la marque Président, puisque nous on aime bien cette marque parce qu'elle est fraîche. Donc on a mis un petit peu dans le saladier et maintenant on va y rajouter le riz. الروز راه عندي سخون، درت له الماء، غسلته بالماء باش يحيد لي داك النشا دياله، ودرك ها هو ما كنت دايره له لا زبده لا زيت لا والو، هو مفكوك زوين كاع من الماركه زوينه هكا باش يجينا مزيون. ودرك غادي انا ندير ندخل فيه الزبده. Et voilà, donc vous voyez le riz il est chaud, nous on l'a nettoyé avec de l'eau bien sûr. Et vous voyez le riz il était avant sans beurre et il était vraiment très doux. C'est de la marque de qualité. Et maintenant on mélange bien le beurre. وغادي نرجعه هنايا باش نرجعو عاود يسخن شويه. Et voilà, donc on va bien mélanger, après on va le remettre ها هي الذوب مع الرز. à cuire un tout petit peu. مع الرز راه سخون، ها هي الذوب راه قريبه فوتات. والرز هو يجي مفكوك هكا كاع ما بحال المهم بحال السفه اللي نديرو به السفه هكا، ولكن انا راني ندير به لا كريم لا كريم فريش، نديره بلا كريم فريش هكا يجي زوين. وغادي نرجعو هنايا باش كي نجي نسخنو يجينا زوين. Et voilà, on a bien mélangé maintenant. Comme vous voyez, le beurre il commence à fondre tellement que le riz il est chaud. Donc on va le remettre à cuire un petit peu. انا ما نستعملش الكويغ البنات، ولا تعجبني الخدمه ديال يدي نتحكم فيها احسن من الكويغ، احسن الا كان شي حاجه اللي ليكيد اللي وي هكا كاع الحوايج هكا تعجبني نتحكم فيها بيدي. واحد شويه ديال الزبده ما دابليش نخليه هنا الفوق باش كي تشعل الطلاق تذوب ليا الزبده مع Voilà, الرز. on voudrait vous dire juste que quand vous avez mélangé le beurre et le riz, s'il y en a un tout petit bout que vous n'avez pas réussi à le mélanger, mettez-le tout en haut pour que ça, quand vous allez le mettre à cuire, et ben ça va fondre directement. غادي نولي معكم راني نشحر الدجاج ونوريكم المراحل ديال من ندير الشامبيون ندير لك كريم Et voilà. ليكيد. Et voilà, on va le mettre à cuire. On se retrouve juste après pour vous montrer comment il cuit le poulet. A tout de suite. راني وليت معكم البنات. Et voilà, on est de ها هو retour. تشحر ليا البولي ديالي هكا، ودرك من تشحر غادي نزيد عليه لي شامبيون. Et voilà, on est de retour avec vous. On a regardé notre poulet, il l'a cuit. Et maintenant, on va y rajouter les champignons. Et on va bien mélanger. نميلانجيه مزيان ونخليه يتشحر شويه هكا باش يطلق ليا في الدجاج من هذا، راه يجي زوين. اي المهم بنادم كاع يعجز على شي حاجه هكا، راه الربي في الساع. ونبدلو الوليدات شويه. الرز ديالي هاني رديته هنايا في البرمه، درتو الكسكاس ديالو والبرمه هكا. Donc voilà, notre riz, il est là, il a cuit, on le laisse là. انا يعجبني هكا من نجي ما نبغيوش الميكرووند بزاف، يعجبني هكا نسخنو ويبقى لي سخون، يبقى لي طرير قد ما يوليش هكا يوقف. هذيك البنات غادي نزيد لها كريمتيت. Maintenant, on va y rajouter la crème entière de Normandie. ها هو بينينه كاع حنايا نديرو به لاصوص مع لاكاونت مع ويجي زوين به. لا كريم فريش شويه حامض ويعجبني هاد الماركه هكا. Nous, on en a mis 2 paquets de crème entière de Normandie. Mais vous pouvez... ça dépend de pour combien de personnes vous voulez le faire. ودرك غادي نخليه شويه هكا بين ولات كاع
المهم هكا يغلى شويه ونطفي عليه. Et voilà, on va les laisser cuire un petit peu. Et ونساقو ان شاء الله. voilà, on va les laisser cuire un petit peu et on se retrouve juste après. À tout de suite. هاني وليت معكم البنات، ها هو اللي شي وجدت، ها هو الروز ديالنا. Et voilà, on est de retour avec vous. Comme vous voyez, regardez notre comment il est. الوليدات كاين فين يبغوه بالحليب، حتى بالحليب يجي زوين هكا، غير الزبده والحليب. اللي بغا يدير معاه السكر، اللي ما بغاش يدير. Voilà comment il est notre riz. Et maintenant, on va y rajouter la sauce. ها هي لاصوص، واخا شفتوه الاكيد ها هي تجي خاتره هكا. راح تجي زوينه، تعجب وليداتي هكا. Voilà, vous voyez, elle est très facile à faire, et rapide à faire et très bonne. في الساعه يوجد هي الحطاكي هكا بنادم اللي يكونوا يخدموا، الخواتات اللي يخدموا، كاين حتى الخوت اللي راهم ولدي هنايا في الغربه بوحديتهم، راه سريع فيه الساعه يوجد. ها هو خواتاتي كيجي، هذا هو الشكل النهائي ديالنا. Et voilà comment il est notre riz. Et voilà, j'espère que la vidéo vous a plu. Si c'est le cas, comme d'habitude, n'oubliez pas de liker, commenter, partager. Et à très bientôt pour de nouvelles recettes. Comme vous le savez, des fois on fait des vidéos de cuisine. Comme vous le savez, des fois on fait des vidéos de cuisine. Ou quand on sort, c'est comme si on vous ramenait dehors. وهذا هو الشكل النهائي، ونتمنى كل واحد داره وجربه بصحته وراحته، وراه يستاهل التجربه، وفي نفس الوقت راه سريع. فيه الساعه الرز، فيه ساعه التسلق، وصدر ديال الدجاج، فيه ساعه السلطه، وفيه شويه ديال الزيتون والبصيله، وهو غدا ولا عشاء موجود. السلام عليكم الخواتات، وفي فيديو جاي ان شاء الله نلقاكم فيما احسن ان شاء الله، وتكونوا تشاهدوا هذا الفيديو ان شاء الله، تكونوا في صحه جيده. السلام عليكم.